چيني صدر شي جن پنگ مسلسل ٽيون ڀيرو ڪميونسٽ پارٽي آف چائنا جو جنرل سيڪريٽري چونڊجي ويو آهي. پاڪستان جي وزيراعظم شهباز شريف شي جن پنگ کي ٽيون ڀيرو ڪميونسٽ پارٽي جو جنرل سيڪريٽري چونڊجڻ تي مبارڪباد ڏني آهي. ٽوئٽر تي جاري ڪيل بيان ۾ شهباز شريف چيو آهي ته شي جن پنگ جو صدر چونڊجڻ سندس چيني عوام جي خدمت ڪرڻ جي دانشمنديء واري ذميواريء کي شاندار خراج تحسين آهي. واضح رهي ته ڪميونسٽ پارٽي آف چائنا جي سالياني اجلاس ۾ چيني صدر شي جن پنگ جي موجودگيء ۾ اڳوڻي صدر هو جن تائو کي هال مان ڪڍيو ويو هيو. اڳوڻو صدر هو جن تائو چين جي ڪميونسٽ پارٽيء جي سالياني اجلاس ۾ شرڪت ڪئي، موجوده صدر شي جن پنگ جي ڀرسان سيٽ تي ويٺو هيو. ان دوران ڪجهه ماڻهو آيا ۽ اڳوڻي چيني صدر کي ٻاهر وٺي ويا. 2003 عيسوي کان 2013 عيسوي تائين چين جو صدر رهندڙ 79 سالن جي هو جن تائو کي بظاهر سندس مرضيء خلاف هال مان ڪڍيو ويو، جنهن دوران هن صدر شي جن پنگ سان ڳالهه ٻولهه ڪرڻ جي ڪوشش به ڪئي. اختيارين اڃا تائين واقعي جي وضاحت نه ڪئي آهي.